على المصطفى المختار خير البرية أرجي شفائي من حبيب أعلني صلى الله عليه وقد ضاق ذرعا من شفائي وملني صلى الله عليه يا عاذلي كف الملام فإنني صلى الله عليه خلعت عذاري في هوى من أذلني وأوقعني كالطير في حلاق الفخ صلاة وتسليمان وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية الدنيا كالشوق تسري مجدة صلى الله عليه وأبحر دمعي للعيون ممدة صلى الله عليه وحيل اشتياقي للحبيب معدة صلى الله عليه خون لعهدي لا يراعي مودة تجنى فأفنيت المدامع بالنضخ صلاة وتسليمان وأزكى تحياتي على المصطفى المختار لخير البرية على منه طرف لا خلا منه خاطري صلى الله عليه فأمليت واجدا ليس يحصر بالنسخ يا صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار لخير البرية خليلي جفا لولا خيال يزورني فلو زار شخصا كان بخا على بخ صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية بصرت شبابي ما أفادني الصبا بعيش تقضى والشبيبات في شرخي ياهو صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية
خطوب الليالي قد رمتني بأسهم أصابت فؤادي كالرمية عن البذخ يا صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية خميلة طلح قد رقتها حمامات تنوح على إلف وتبكي على نضخيه صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية خاطبت فأصغت إذ مدحت محمدا وتهت به مما اعترها من البذخ صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية فضائله عبرنا عن كنه فضله بآيات صدق لا تبدل بالنسخ صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية نذير بآيات بشير برحمات صلاة وتسليم وأزكى تحياتي وقد خصه الباري بعز ونعمات صلاة وتسليم وأزكى تحياتي وطهره من كل عيب ونقمات صلاة وتسليم وأزكى تحياتي خصائصه فازت صلاة وتسليم بها كل أمة وأزكى تحياتي فمنها سري والجنيد مع الكرخ صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية خلائقه قد
عظم الله قدرها بعقد نظام ليس ينقض بالفسخ يا رسول الله المدد صلاة وتسليما وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات يا رسول الله المدد إن كان المقدم ذكره آخر وإن كان المبدأ في النسخ يا رسول الله المدد صلاة وتسليما وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات يا رسول الله المدد صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار فينا فحد الله يا عاطفته ويا جاذبة الحق جد بزوجته ويا نظرة الله على حظته ويا نسمة اللطف أمي بأبدي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية ويا غارة الرحمن جن بسرعة إلينا وحل عقد كل ملمته ويا رحمة الرب الرحيم توجهي وأحيي بروح الفضل كل رميمته وتسليم وأزكى تحياتي على طاب المختار خير البرية ويا كل أبواب القبول تفتحي فإن مضايا القصد نحوك أمتي ويا صاحب الجدل فإن أقف المال تلقاك مدتي بحرمة على تحياتي المصطفى المختار بحرمة هدينا ومعي قلبنا ومرشدنا نجاة طريق القويمة دعنا إلى حق منزل عليه من الرحمن أفضل دعوتي صلاة وتسليم وأزكى تحياتي أجبنا قبل مذعننا لأمره سمعنا أطعنا عن هدى وبصيرتي فيا ربي ثبتنا على الحق والهدى ويا ربي أغبطنا لملة فيا ربي ثبتنا على الحق والهدى ويا ربي أغبطنا لخير فيا ربي ثبتنا على الحق والهدى ويا ربي أقبضنا على خير ملتي خير البرية وعما أصولا والفروع برحمة وأهلا وأصحابا قربتي إرادة الدين من كل مسلم أقام لك توحيد من غير ربتي وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وصلي وسلم دائما دار سرمدا على خير مبعوث إلى خير أمة محمد المخصوص منك بفضلك العظيم وإنزال الكتاب وحكمته خير البرية اللهم صل وسلم عليه صلى الله عليه
قف واستفق يا من لديه الرسوخ، صلى الله عليه في شعلة للوجد ليس تبوخ. صلى الله عليه هذا الحمى يا عاشقين أنيخ، صلى الله عليه عادل مطيع على الغوير منيخ، يتلو مناقب أحمد فأصيخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. تلك المناقب من يقوم بحفظها إلا بعين عناية وبلحظها، أحسن بأمداح الحبيب وحظها. صلى الله عليه حسنت مدايحه فغاية لفظها، متواجد من شوقه وصريخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. أكرم به صلوا عليه ماجدا، عليه. ولقد بدا يوم الولادة ساجدا، متوجها لله فيه مجاهدا. حيزت له الدنيا فأعرض زاهدا، فيها له عما حوته شموخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. وهو الرفيع القدر وهو المبتدى في خلقه، وهو الأخير تولدا. هادي الأنام جميعهم لما بدا، حسم الضلالة بالحسام، فللهدى عقد صحيح غيره مفسوخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. والله ما برأ المهيمن مثله، صلى الله عليه. حقا ومجد فضله وأجله، وعطب محتده وأصل أصله. حاز الفخار وكل شرع قبله، فبشرعه وكتابه منسوخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. قد أسعد الله النبي ونسله، وبطيبه الرحمن طيب أهله. طوبى لذي ود له، طوبى له. حققت أن محبه ليست له قدم على متن الصراط تسير. اللهم صل وسلم عليه. قد كان في خلق بغيب مبدأ، وهو الختام وقد تقدس منشأ. به لجأت إليه أرجو منجأ، حسبي به يوم القيامة ملجأ. والصور فيه تقعقع ونفيخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. عاظم بخير المرسلين محمدا، شمس العلا بدر الهدى بحر الندى. بالود فيه زكى ودود واهتدى. حبي له أرجو يؤمنني غدا، نارا على الكفار ليس تبوخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. بدر بدا بكمال مجد خالص، سدنا به حزن خصوص خصائص. بكماله هل نختشي من ناقص. حامي حمى الأبرار يوم تقاصص، من هوله الطفل الصغير يشيخ. اللهم صل وسلم عليه صلى الله عليه. ندعي له في كل وقت ديدني، اهد الصلاة له بتسليم سني. ها أنا بين يديه جان مجتني، حالي شكوت إلى النبي لأنني
رجل بشين ذنوبه ملتوخ اللهم صل وسلم عليه صلى الله عليه اللهم صل وسلم عليه حوض النبي المصطفى مورود لواؤه يوم الجزاء ما عقود والكائنات تقول وهي شهود خير الأنام محمد المحمود والخير أجمع عنده موجود اللهم صل وسلم عليه صلى الله عليه اللهم صل وسلم عليه صلى الله عليه اللهم صل وسلم عليه صلى الله عليه والله على صلى الله على محمد صلى الله عليه وسلم تبارك ذو العلا والكبرياء تفرد بالجلال وبالبقاء لا إله إلا الله إن صافيت أو خاللت خلان ففي الرحمن فاجعل من تواخي ولا تعدل بتاق والله شيئا ودع عنك الملالة والتراخي لا إله إلا فتنال في الدنيا سرورا وأيام الحياة إلى انسلاخ وجل سرورها فيما عهدنا مشوب بالبكاء وبالصراخ لا إله إلا الله أدعم يا ابن آدم أن يراها عمن أفضى إلى صمم الصماخ أخي قد طال لبثك في الفساد فبئس الزاد زادك للمعاد والكبرياء
تفرد بالجلال وبالبقاء يا خير من دفنت في الترب عظمه فطاب من تبهن القهوة لكم نفسي فداء لقبر أنت ساكنه فيه العفاف وفيه الجود والكرم صلى الله عليه لولاك ما خلق شمس ولا قمر ولا سماء ولا لوح ولا قلم أنت الحبيب الذي ترجى شفاعته عند الصراط إذا ما زلت القدم صلى الله عليه ومن شفيعي إذا ما كنت من جدتي فإنني ضيفكم والضيف محترم صلى عليك إله العرش ما طلعت شمس وعنا إليك الضال والسلام صلى الله عليه والآل والصحب لا ننساهم أبدا من الترضي عليهم ما جرى قلم والله يقول وقوله الحق المبين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني ادعوني نسألك يا الله ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين ادعوا نسألك يا الله ولله الأسماء الحسنى فادعوه بها ادعوا نسألك يا الله قل ادعوا الله وللرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى فادعوه بها ادعوا نسألك يا الله وقال ربكم ادعوني أستجب لكم فادعوا نسألك يا الله والحي لا إله إلا هو فادعوا نسألك يا مخلصين له الله الدين ادعوا يا لله الله رب العالمين ادعوا يا الله من عمل صالحا فلنفسه ومن أساء عليها فما ربك بظلام للعبيد فإن تغرق حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم دعواهم سبحانك اللهم وتحيتهم وسلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. أشهد أن لا إله إلا الله أستغفر الله. نسألك الجنة ونعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله. نسألك الجنة ونعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله. نسألك الجنة ونعوذ بك من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. يا الرحمن الرحيم. قال سيدنا الإمام الحبيب علي بن محمد بن حسين بن عبد الله بن شيخ الحبشي بعد صلاة التراويح في مسجد الرياض أثناء المذاكرة: الله يسلك بي وبكم خير طريق ويلحقنا بخير فريق. الله يرزقنا الصدق والإخلاص في العمل. شو هذا الشهر موسم السنة
أقبلوا على الله فيه، توجهوا إليه بالأعمال الصالحة إن بغيتوا تظفرون بخير هذا الشهر وبركته وسره ونوره. والقرآن لازموا تلاوته والذكر اعكفوا عليه. شو المستعدين من الرجال فازوا بخير هذا الشهر وسره ونوره. تقهقروا عن ارتكاب المعاصي، قيدوا جوارحكم فيه. العين احفظوها، واللسان احفظوها، والأذن احفظوها، والبطن احفظوها. لا أحد يفوت صيامه وقيامه بلاش. حبيبكم محمد صلى الله عليه وسلم قال: رب صائم ليس له من صيامه إلى الجوع والعطش، رب قائم ليس له من قيامه إلى السهر. والليلة 7 من رمضان مضت وما أحد له بارقة نور من عمله، هذا من خبث السريرة وعمل بصيرة. الله يصفي السرائر وينور البصائر. جاهدوا أنفسكم على العمل الصالح. شو ماشي أثقل على النفس العدوة من العمل الصالح، وخصوصا يا إخواني الصدقة في شهر رمضان. شو شهر عظيم جليل، يعتق الله في كل ليلة منه 600,000 عتيق من النار. لا تحقرون من المعروف شيء ولو أن تلقى أخاك بوجه طلق. قال الله تعالى: وأنفقوا مما جعلكم مستخلفين فيه. شو الصدقة ثوابها كبير جم، يبلغ بها الإنسان درجات عالية، وخصوصا في هذا الوقت الشديد. المسكين ما يحصل خمسية إلا بعد شدة، إذا حصلها ما جابت له شيء. تفقدوا إخوانكم المؤمنين، ربما تصادف دعوة مقبولة من عبد مؤمن تبلغك منازل عالية. ألقوا أسمعكم للمذاكرة في هذا الباب. شونا كثير ما أصيح على أهل بلدي بصدقة، أسأل الله التوفيق. قولوا: يا من وفق أهل الخير للخير وأعانهم عليه، وفقنا للخير وأعنا عليه. والتوفيق قالوا مثل طيران، إن لقيت له الصحوة قنصته، وإن لا تبصرت له ما قدرت عليه. وقناصة توفيق بحضور مجالس الذكر ومخالفة النفس والشيطان والدنيا. إذا ما ربحت من دنياك بالفوز في الدار الآخرة ما هي دنيا الدنيا إلا كان بتجمعك على ربك، بتصل بها رحم، بتحسن بها إلى الجار، بتواسي بها مسكين. هذه الدنيا التي تدرك بها العلا في الدار الآخرة. قال رضي الله عنه: التاجر الكبير الذي حاصله كذا وكذا يخرج من الدنيا ويد خلية. والمال إن جمعه من حلال با يحاسب عليه، إن جمعه من حرام با يعاقب عليه. بادروا بالعمل بما سمعتم، خلوا المجالس هذه تكون حجة لكم، لأن مجلس الذكر إذا حضرته ولا عملت به رجع إلا حجة عليك. الإمام الشعراني كان في مجاهدة نفسه ومخالفته لها. إذا خطر له الخاطر يتصدق وهو في بيت الماء، صاح على أهله: أعطوا فلان كذا. قيل له: لماذا لا تبغى إلى أن تخرج من بيت الماء؟ قال: أخاف أن تغلبني نفسي الأمارة بالسوء فتصدني عن الصدقة تحرمني الخير. قال: ما عاد تنفع إلا دعوة صالحة من قلب مخلص لله توصلنا إلى الله. جاهدوا أنفسكم، فمن جاهد فإنما يجاهد لنفسه. شو الأجر يقع على قدر التعب. إن بغيت الأجرة زينة انصح في خدمة الله، والمدار كله عند مجاهدة النفس، لأن الصدقة ثقيلة عليها يوم ثوابها مضاعف. إن النفس لأمارة بسوء. الله يوفقنا للخير ويعيننا عليه. والحبيب عبد الله باعل يسير على جيرانه يقول لهم: لا حد يبيت وحش الله لا تحله. إن بيت وحش تعال بنقاسم حتى عشانا نحن وإياكم. اسعوا في صلاح القلوب. شو ما دام القلب خارب ما بتصلح الجوارح. ألا إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله، إذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب.
والناس الآن سعوا في صلاح الجسد والقلب الذي يكون به السعادة الأبدية ما سعوا في صلاحه. الله يصلح قلوبنا، يصفي مشروبنا، والحسنة الواحدة يتقبلها منا، يبارك لنا فيها، والسيئة يتوب علينا منها، يبدلها حسنة. الله يبدل السيئات حسنات. Habib Ali bilang orang zaman sekarang lebih peduli ngurusin badannya, menjadi budak perut, menjadi budak badan. Ngurusin kalau badannya sakit diurusin, tetapi kalau hatinya sakit dia enggak peduli. Hatinya bergelimang kemaksiatan dia enggak peduli. Berupayalah di dalam memperbaiki batin dan hati kita. Kalau hati kita udah benar, anggota tubuh semuanya ikut menjadi benar juga. Sebab itu hati yang memotori semua gerakan anggota tubuh kita. Ala inna fil jasad mudghah, kata Nabi. Di dalam tubuh ada segumpal daging. Kalau dia benar, semua tubuh jadi benar. Kalau dia bobrok, semuanya jadi bobrok. Semuanya menjadi rusak. Yani hadha huwal qalb. Mudah-mudahan Allah Subhanahu wa taala berikan kita kebersihan hati, dimakmurkan hati kita, dibersihin dari sifat kikir, dari sifat pelit. Hadzal Imam Abdullah bin Alwi bin al-Faqih al-Muqaddam, Syekh Abdullah bin Alwi. Hadzal Imam Abdullah bin Alwi dia keliling ke tetangganya. Sampai dia bilang enggak ada yang boleh tidur dalam keadaan lapar. Enggak ada makanan di rumahnya, bilang ke saya. Saya bakal berbagi, hatta makan malam saya cuma seporsi, kita bagi rame-rame. Yang penting enggak boleh tetangga saya tidur dalam keadaan lapar. Rasulullah sallallahu alaihi wasallam bilang la yu'minu ahad man kana yu'minu billahi wa la yu'minu ahadukum fal yukrim jarahu. Barang siapa yang beriman kepada Allah dan hari akhir, hendaknya dia memuliakan tetangganya. Kata Rasulullah sallallahu alaihi wasallam. Itu beliau bilang sampai tetangganya malu sendiri kepada beliau. Tetangganya malu. Itu kagak ada makanan, dia enggak mau bilang. Dia pura-pura masak, dia ngongseng batu kerikil. Pikir ada masakan. Bunyi orang masak, girang udah khalas. Begitu paginya dia tanya sama anaknya tetangga, semalam masak apa? Rame banget, kayaknya seru banget. Bilang enggak masak, emak abak saya cuma goreng-goreng batu aja, kerikil. Loh kenapa? Dia malu, katanya dikasih mulu sama Habib. Dikasih mulu. Takutnya kalau ketahuan enggak ada makanan, enggak ada bunyi masakan, takutnya dikirimin makanan lagi, mereka malu, sungkan. Dengar begitu Imam Abdullah Ba'alwi marah. Digedor rumahnya tuh orang, diomelin. Kenapa enggak ngomong? Kenapa sungkan? Beneran enggak halal, enggak bakalan saya maafin kalau sekali lagi kayak begini. Dia marah. Wah, hakadha. Wal Imam Sya'rani itu kalau beliau lagi di kamar mandi, tahu-tahu kepikiran pengen sedekah, langsung dia jerit-jerit di kamar mandi manggil keluarganya. Ditanya, "Kenapa? Ada apa? Jatuh kah? Sakit kah?" Bilang, "Cepetan keluarin sedekah. Yang ada di lemari itu ada duit sekian atau ada makanan, sekarang juga keluarin, penting, darurat." Begitu keluar dari kamar mandi, keluarganya nanya, "Kenapa enggak nunggu keluar dulu dari WC baru ngomong?" Bilang, "Enggak." Ya, akhirnya ntar kalau udah keluar dari WC urusannya lain. Ini nafsu tuh selalu ngajak manusia dengan keburukan. Saya takut kalah lagi sama nafsu. Mau sedekah, nafsu bilang listrik belum bayar, anak sakit, ini belum bayar, beras udah nipis, sekolah belum dibayar, urusannya lain lagi. Itu katanya sedekah enggak keluar melainkan setelah melewati 70 syaitan. Masya Allah. Wahakadha, Habib Ali bilang, ayo sedekah, jangan pelit. Keluarin tuh duit, keluarin tuh sedekah. Berinfak di jalan Allah Subhanahu wa taala. Sebab tuh orang tuh zaman sekarang tuh kalau dinasihatin tentang sedekah pura-pura budak. Pura-pura enggak dengar. Belagak pilon. Dia pikir, "Lah, ini yang dimaksud ente nih, bukan aneh." Begitu, yang dimaksud lu, syuf dia. Bilang ente, udah tuh yang nyengir, yang kagak nyengir, yang melotot, yang merem, atau yang nunduk belaga enggak dengar, adahu. Yang tidur tuh sebelah ente colek, ente yang dimaksud. Adahu. Ente yang dimaksud. Tasaddaqu, disuruh sedekah.
Apalagi di waktu yang semacam begini. Orang lagi sulit, orang lagi susah. Orang dulu ketika mereka lagi krisis, justru makin rajin sedekah. Dalam waktu sebentaran krisis diangkat. Orang sekarang lagi krisis, dia nabung, dia nyimpen. Sayang, krisis. Ntar bagaimana kalau miskin? Miskin, tambah susah. Krisisnya tambah panjang. Berinfak. Ibn Adam anfik unfik alaik. Wahai anak Adam, berinfaklah. Niscaya aku akan berinfak atasmu. Wahai Habib Ali bin Muhammad al-Habsyi. Itu beliau ketika terjadi krisis pangan di Hadramaut, di kota Sewun. Itu selama 3 bulan berturut-turut. Nafkah penduduk Sewun satu negeri beliau yang tanggung. 3 bulan berturut-turut nafkahnya dia yang bayarin. Masya Allah. Nah itu katanya Habib Muhammad bin Abdullah bin Syekh Al-Aidarus. Ya, ente sekarang tuh kalau punya hajat gede, keluarin sedekahnya gede. Hajatnya gede, urusannya gede, genting, ya sedekahnya juga gede. Tapi kalau hajatnya gede tapi sedekahnya 1.000 perak. Arab, biar gol nih 2 miliar, keluarnya 1.000 perak. Bagaimana? Sedekahnya yang gede. Dulu ada orang sakit datang ke Al-Habib Hussein bin Muhammad bin Tahir Al-Haddad. Habib, saya sakit. Ini dia hartawan orang kaya. Ente sakit, sedekah beras sekian ratus kilo. Wah, banyak banget. Padahal dia mampu. Nggak ada cara lain. Obatnya gitu. Ente mau sembuh, kurangin dah setengahnya. Enggak, ente mau sembuh segitu, sekian ratus kilo. Akhirnya enggak, dia enggak mau. Dia cari dokter yang lain. Dia berobat ke dokter lain, keluar duit 2 kali lipatnya, masih belum sembuh, masih sakit. Akhirnya udah enggak kuat nahan sakit, datang lagi. Ya Habib, sekarang nih saya bawa sedekah sekian ratus kilo, seperti yang dulu kita bicarakan. Bilang itu dulu, sekarang udah naik. Naik menjadi lebih banyak lagi. Wah, kok begitu? Ya iya. Begitu. Akhirnya dia enggak mau. Dia cari berobat ke dokter lain. Keluar duit lebih banyak lagi. Penyakitnya enggak sembuh. Datang lagi dia bawa, Habib, udah saya lebihin nih sekian, udah saya bawa sedekahnya. Bilang enggak bisa. Sekarang naik lagi. Sampai akhirnya meninggal Al-Habib Hussein, nih orang tetap sakit. Udah sibuk sama penyakitnya. Duit kita kalau enggak dipakai buat sedekah, habisnya buat berobat. Habisnya buat ke dokter, habisnya buat penyakit, habisnya buat bala, habisnya buat kecolongan. Ada orang duitnya aja tuh dirayapin. Dimakan beneran, duitnya dirayapin, dimakan rayap. Kata. Begitu, ente udah penyakit enggak ada sembuhnya. Enggak ada obatnya, susah. Mau berobat mahal, biayanya buat operasi sekian. Gini aja. Ente sekarang, ente bikin perjanjian sama Allah Ta'ala. Ya Rob, dokter minta buat operasi sekian ratus juta. Hasilnya 50-50, mungkin sembuh, mungkin enggak. Padahal yang ngasih kesembuhan Allah Subhanahu wa Ta'ala. Ini duit yang sama, yang diminta sama dokter, saya kasih buat Allah, buat sedekah. Masa iya enggak disembuhin sama Allah Ta'ala? Disembuhin. Asal kita yakin. Wah kata, berinfak. Tapi kita lebih yakin sama dokter, lebih yakin sama rumah sakit daripada sama Allah Subhanahu wa Ta'ala. Kata rumah sakit sama rumah kita, banyakan yang mati di mana? Banyakan yang mati di rumah sakit daripada di rumah kita. Di rumah kita yang mati enggak sebanyak yang di rumah sakit. Alhamdulillah. Mudah-mudahan Allah Ta'ala pandang kita dengan pandangan rahmat. Ini udah malam ke-7. Malam ke-7 Ramadan, belum berasa manis, belum berasa lezat. Ada yang udah dibukain hijabnya belum? Ada yang tambah zuhud gak? Ada yang tambah wara' gak? Ada yang udah dibukakan belum di dalam tahajudnya, di dalam sujudnya, dalam munajatnya kepada Allah Subhanahu wa Ta'ala? Atau masih begitu-begitu aja? Ramadan sekarang kayak Ramadan tahun lalu, datar. Begitu-begitu aja. Ayo sekarang, ini udah malam ke-7. Kalau ente memang berjodoh dengan kewalian, berjodoh dengan kesucian, berjodoh dengan ma'rifatullah, nah ini cari di malam-malam yang mulia ini, a'inni ala nafsik bikasrati sujud. Ini malam ke-7, besok malam ke-8, kita hataman insyaallah. Di malam ke-8 yang punya hataman mau sekalian bareng niatin besok sekalian malam ke-8. Wah kata, atau ente jangan-jangan masih belum mulai hatta baca Quran. Ayo bismillah.
Nggak berasa tahu-tahu di malam terakhir bulan Ramadan. Demikian cepat nih waktu. Mudah-mudahan Allah Ta'ala pandang kita dengan pandangan rahmat. Allah Ta'ala ampunkan dosa-dosa kita. Tiap malam bulan Ramadan 600.000 orang dibebaskan dari api neraka. Di antara orang yang harus udah keluar apa namanya, keputusannya ini mesti masuk neraka, nah dimerdekakan oleh Allah Subhanahu wa taala. Mudah-mudahan kita termasuk orang yang dimerdekakan dari api neraka, dimerdekakan dari kemaksiatan, dari kejahatan, dari kotoran hati kita. Ala yallah binadra minal ain rahimah. كلما به من أمراض سقيمة لا يلا بنظرة من العين رحيمة تداوي كل ما به من أمراض سقيمة لا يا لا تجلى وتجار وسلم للمقادير كي تعمل وتجار ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة كن راض بما قدر المولى وجبر ولا تسخط الله رب العرش الأكبر ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة صابر وشاكر ألا يلا بنظرة كن فايز وظافر ألا يلا بنظرة من أهل الزراير ألا يلا بنظرة رجال الله من قلب قلب منور مصفى من جميع ناس الناس طيب مطهر ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة الدنيا حوادثها كثيرة وعيشتها حقيرة ومدتها قصيرة ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة ولا يعرض عليها سوى الأعمى البصيرة عديم العقل لو كان يقل كان أفكار ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة فكر في فناها ألا يلا في بنظرة قلة عناها ألا يلا بنظرة وفي قلة غناها ألا يلا بنظرة توبى ثم توبى لمن منها تحذر وطلقها وفي طاعة الرحمن جمال ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة ألا يا عين جودي بدمع من جزائر على ذاك الحبيب الذي قد كان نازل ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة معانا بالمرابع وأمسك بالرحيم وأمثلك البلبال من بال مقدر ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة ولكن حسبي الله ألا يلا بنظرة كل الأمر لله ألا يلا بنظرة لا يبقى سوى الله ألا يلا بنظرة على بشر جادا سحايب رحمة البر وحياهم بروح رضا ربي وبشر ألا يلا بنظرة من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة بها سادتنا شيوخ العارفون وأهلنا وأحباب
قلبي نازلونا ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سكيمة ومن هم في سراير وعدي قابلونا بساعة تربها من زكي المسك عطار ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سكيمة منازل خير سادة ألا يا الله بنظرة لكل الناس قادة ألا يا الله بنظرة أبدهم سعادة ألا يا الله بنظرة ألا يا بخت من زارهم بصدق والدار إليه متني كل مطلوب تيسر ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سكيمة أحسنتم أحسن الله إلينا وإليكم تقبل منا منكم يرضى عنا وعنكم ويفيض على قلوبنا وقلوبكم ما أفاضه على قلوب عباده العارفين يجعلنا وياكم من حزب المفلحين المدار الدادين معذنين مصلين متصدقين أصحاب السرج والقهوة والبخور الماء والفطور كل من جمع خير في هذه الليالي الشريفة والشهر المبارك الله يتقبل من الجميع جازهم بإحسان في جنات النعيم أن الله تعالى يجعلنا وياكم من صوام هذا الشهر من عتقائه وغذائه وسرائه وجرائه ومنائه من النار يرزقنا قيام ليلة القدر فيه ولا يحرمنا أجرها يتم المقصود للجميع على مرض الله ورسوله أن الله تعالى يصلح الإسلام والمسلمين يدفع البلاء يفتح علينا وعليكم وعلى جميع طلبة العلم وأولادنا وأهلنا فتوح العارفين فقنا في الدين يختم لنا بالحسن وراض عنا في خير ولطف وعافية وإلى حضرة النبي الحمد لله رب العالمين اللهم صل وسلم الحمد لله رب العالمين قبول